সকলে মহব্বত محمد وعلى آل سيدنا محمد اللهم صل محمد وعلى آل مولانا بعد عزيز وعنات مصطفى بعد عزيز وعنات مصطفى آكا على الطيب نور صفا سيد الكون نيل ختم المرسلين آخر عمد بعد فكر الأولين اللهم صل مولانا وعلى مولانا أبو عمر نزل الميرا أبي عمر نزل الميرا أنبياء أولياء معتزر شبعد بس رحمة للعالمين مسجد شبه يومين اللهم صل على سيدنا مولانا محمد وعلى آله مولانا محمد ديرك من لا إله إلا الله سندر لا إله إلا الله لا إله لا إله إلا الله محمد رسول الله لا إله إلا الله محمد رسول الله لا إله إلا الله لا إله إلا الله ومن يشكرك لا يرجل له كامل لا يرجل له نبتند ريترجت مرلا يهدني كابتنا فورا كالترى كبرنا وغنيد كابتنا فورا كالترى كبرنا قل لا إله إلا الله سندر لا إله إلا الله كنغل غشني شينات كنغل غش جاينا ماج كنغل غشني شينات कंगल वश जाइना माज माबुदर जिकिर जारा करे नबीर दर त्वारे तारा वैना तादर कोन काले करवे ला इलाहा इल्लल्लाह सुंदर ला इलाहा
লা ইলাহা ইল্লাল্লাহ মুহাম্মাদুর রাসূলুল্লাহ লা ইলাহা ইল্লাল্লাহ মুহাম্মাদুর সাল্লাল্লাহু আলাইহি ওয়াসাল্লাম। আজকে তালিকা উত্তর করা জনাব আলাউদ্দিন সাহেবের বাড়ি কর্তৃক আয়োজিত বার্ষিক অনুষ্ঠানের সম্মানিত সভাপতি